نا۔ اوندے پیدل پیریں نال نہیں چلدا، ݙو پیریں نال آپ کوں گھیل ڄلدے، ایں ڄلدے وے۔ ہک او وے آپ کوں گھیل ڳیا، اے ہݨ اے آپ کوں ایویں گھیلی ویندے۔ السلام علیکم، میں ہاں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ٹھیک ہوسو، لقمان سے فضل سے۔ ویڈیو سٹارٹ کرݨ دے پہلے ساݙے چینل کوں کر لو سبسکرائب اور لائک اور شیئر۔ اے رستے دے اُتے کنڈا پئے ہوئے، ٹھیک ہے نا؟ فائدہ کائے نہیں، کہیں دا سواری پنچر تھی پوے، فائدہ کائے نہیں۔ ماشاءاللہ ویور، اساں ولا سولر پلیٹ چلائی پیوں، ٹھیک ہے نا؟ اے یکے دے ہݨ چلسن پئے کیوں، ٹھیک ہے نا؟ راہی پیوں سریاں، سریاں کوں پاݨی 24 گھنٹے ضرورت ہے۔ ٹھیک ہے، انہیں کوں 24 گھنٹے سریاں دے پاݨی ضرورت ہے، ٹھیک ہے نا؟ ولاگ تو چترا خراب تھیا پیا ہا، تاراں جیڑھے ہن او سب توں بلائے سے۔ ہک اے، ہک سامݨے اے چار پاݨی تے ݙیندا پئے۔ اے تار اساں تے چلائے سے سویرے سویرے، کیونکہ 8 بجے راہی، اڄ جو لیٹ چلائے سے، کیونکہ چکی چلائے سے، تے سولر پلیٹ، ٹھیک ہے۔ انشاءاللہ ویڈیو تہاکوں ٻہوں اچھے لڳسن، اچھے بݨیسوں۔ اے تار اتھاں ٹُٹا پیا وے، ٹھیک ہے نا؟ کل اتھاں بݨائے سے، ہک ایں جا تے وے، ہک اوں جا تے وے سامݨے، ٹھیک ہے۔ ماشاءاللہ ٻہوں خوشی دی ڳالھ ہے، ٹھیک ہے نا؟ چینل مونیٹائز تھی چکے، بس ہݨ تساں پیار اور محبت ݙکھاوݨے۔ ویور، ہݨ اڄ رات ارادہ بݨے ہیں کہ بور دے تم دے یکا کھولاں، ٻدھاں، ٹھیک ہے نا، ولا چھک ونڄ، اے ساری عذاب ہے، ٹھیک ہے نا۔ اڄ افسوس ہے، ٹھیک ہے نا، ساݙے جیڑھے ݙو ٻلے ہن، ٹھیک ہے نا، رات دا ٻلا ہے، ٻلا تاں ہے نا، ٻلا ولا ݙوہیں ٻچڑے پلونگے دے، انہیں دے کمر توڑ بھن ݙتے نے، ٹھیک ہے، مطلب بھن ݙتے۔ ہوا آوݨ دے نال ہک ہک کری ڈھے پئے۔ ایں ہوا آوݨ دے نال۔ ہݨ اساں ویندے پئے ہیں اپݨی سریاں دو، ٹھیک ہے نا۔ جتھاں ہک بند ہا تہاکوں ݙکھلیندے ہیں، ٹھیک ہے نا۔ رات وارا ہا سیو دا، او سیو پاݨی اُتے مین گیٹ چا ݙتے نے، ساݙا وارا ولا نہیں لڳیا، ٹھیک ہے۔ ہݨ ویندے پئے ہیں، او تاں ݙکھلیندے ہیں۔ کیوں اڄ ہݨ چاچا دا وارا ہے۔ چاچا دا وارا تے ہݨ آدھے مطلب ڳنڈھا ݙتے تے، اے ڳنڈھا چا ݙتے۔ ہݨ او ڳنڈھا آیا پئے، اے اڄ سیو پاݨی ویندا پئے۔ اے ہݨ بور دا پاݨی ویندا پئے۔ اساں ہی کرے پہلے پڄݨے، کیونکہ ولا واندا اڳوں کھولݨے، اے کھالا بھریج کھڑسی۔ بس اساں پہنچݨے والے آئے، پہنچ چکے ہیں، ٹھیک نا۔ او جل تک ٻلی ݙکھلیندے ہیں، جے ݙو ٻلیاں دا، ٹھیک نا، مطلب تے کمر توڑے نے۔ ٻلا ہے جا ٻلا رات دے اندے، ٹھیک ہے، پتہ لاوݨ نہیں دا، ٹھیک نا، ہفتہ تھی ہونا جیتے نا کمر ٹوٹیا پیا، ٹھیک نا، بھنا پیا۔ او نہ پیدل ٹر سڳدے، نہ کھا پی سڳدے، صرف کھیر پیندے، ٹھیک نا، دودھ ݙیندے، بس اوہے پیندے، او کچے نہیں کھا سڳدے۔ نہ کوئی جیندا کوئی علاج ہݨ وغیرہ، ہݨ کمر جیڑھا ٹوٹݨے، ہڈی ٹوئے بھن وی ویندے نا، اوندا تاں علاج نہیں ہوندا کہ اوندا علاج کروں، ٹھیک تھی ویندے۔ ہک ٹھیک تھیا، اوکوں سٹ لڳے، او ٹھیک تھیا، ولا ݙوجھے رات آئے، اوکوں ولا مارے تے۔ ہݨ تساں ݙسیسو کہ ٻلے نال کیا کروں، یا ماروں یا ایکوں سزا ݙیوں۔ اے وی ہݨ پاݨی اتھاں پڄ ڳیا ہے۔ ٹھیک ہے، ݙسیندے ہیں، بس اے واندے سریاں سامݨے کھول۔ تو ولا جو تہاکوں جو چھوٹے چھوٹے بلونگیاں ݙکھلیندے ہیں، جیڑھے تے کمر توڑے نے۔ اے پاݨی اتھاں ہی پڄ ڳیا ہے۔ بس پہنچ چکے ہیں اپݨے واندے۔ ویور، اے سامݨے وے، ٹھیک ہے نا؟ اے ہی سامݨے اتھاں ݙیکھ، او ڳنڈھا آیا پیا وے۔ اے ڳنڈھا ݙتے تے، ٹھیک ہے نا؟ پروں لئی پن سیو، کیونکہ اتھاں مطلب کہ پاݨی کٹھے رل نہ ونڄے۔ صاف پاݨی اُݙو ہوسی، پروں سیو ہوسی۔ ایہا واندا ولا کھولݨے، ہی رقبے وچ لاوݨے پاݨی۔ ایں رقبے وچ پاݨی لاوݨے کیونکہ، ٹھیک نا، اتھاں ہݨ لئی پئے چاچا۔ اے ہݨ اے چاچے دے پاسے رقبے دے پاسے پاݨی ویندا پئے۔ ولا ایں رقبے دے سارا رقبے پاݨی ویندے۔ ہݨ بس اے ݙیکھ کرو، بور دا پاݨی آ چکے۔ ہݨ جیڑھا ہک ٹکا لڳسی، ہی ٹکے نال ولا میں ایکوں کھول گھنساں۔ ولا اے پچھے چلسی، ولا شام دا، میں دوپہر دا سوں ہک ݙو چکر مریسوں۔ تسلے تے ہوٹے کہ واندا کوئی کھلیا نہیں پیا یا وال وغیرہ نقصان نہیں کیتے بیٹھے ایں ہوٹے۔ ٹھیک ہے، بس ہݨ ہمی تے میں کلھا، کیمرہ تے نہیں کھڑ سڳدے کہ کائی تے ٹکڑ کیویں مریسوں، ٹھیک ہے نا۔ بس ایکوں میں آہدا کھول تے بھلا واپس گھر لڳے ڄلدے ہیں، او تہاکوں ڄلدے ٻلیاں جیڑھے ہن بلونگڑے او ڄل ݙکھلیندے، جیڑھے دے کمر ٹوٹے پئے۔ افسوس تھیندے، ٹھیک ہے نا، دعا کرے کہ او ٹھیک تھی ونڄے۔ ویور، اساں واندے شاندے او بعد تو کھول کر ہی، ٹھیک ہے نا۔ ہݨ اساں آ چکے ہیں اتھاں، اے بلونگڑے ہن، ٹھیک ہے نا، جنہیں ݙوہیں دے کمر ٹوٹے پئے، ٹھیک ہے، بھنے لاتے۔ ہک دا اتھوں بھنے تے ہک دا اتھوں، زخم وی ہے، ٹھیک ہے، ایں جا تے ݙوہیں کوں زخم ہے، ٹھیک ہے نا۔ ݙوہیں کوں زخم ہے۔ ہݨ انہیں دا علاج ݙسو کہ انہیں دا علاج کیا ہے، ٹھیک ہے، ٻہوں افسوس ہے۔ رات دے ٹائم آندے ݙوہیں بلونگڑیاں کوں کٹ ویندے، ٹھیک ہے نا۔ ݙوہیں۔ ہݨ ایندا علاج کیا ہے، کیویں علاج کروں سی؟ بلے کوں کٹوں یا بلونگڑیاں کوں علاج کروں؟ بلے کوں کٹوں؟ ہاں۔ بس ٹھیک ہے، بلے کوں کٹیسوں، ٹھیک ہے نا۔ ہݨ بھالا تو کیتی پئی، کیڑھے ٹائم ہوسی، ولا ایکوں سزا ݙیسوں بلے کوں۔ تے چھوٹے چھوٹے بلونگڑیاں کوں مار ڳئے۔ اڄاں ککڑیاں کجھ کھا ویندے، کجھ چوزے کھا ویندے، او چھوڑ ݙیندوں۔ اے جیتے کوں مار ݙتی ہے۔ افسوس تھیندے، ٹھیک ہے نا۔ جنہیں کے لیے چینل کوں سبسکرائب کریسو، شیئر وی، کمنٹ ہی کر ݙیو، افسوس لکھ چھڑا ہے کمنٹ دے وچ۔ ہݨ انہیں ولا نیندوں گھر، ٹھیک ہے، واپس گھر چھوڑ ݙیندے ہیں۔ کیونکہ گھر لا ودے ہن کمرے کے پکے تے ولا ہݨ اتھے آ ڳئے، ہݨ انہیں کوں کھویندے ہیں گھر تک کھیر وغیرہ کجھ خوراک، ٹکر شکر۔ اے ہاں۔ ہݨ واپس انہیں کوں چائی ݙیندے ہیں گھر۔ ہݨ انہیں کوں چا۔ اوئے فیڈول، گھر ڄلوں۔ اے ایسا ہے کہ ٹردے کیوں خطرہ ایندا زخم ٹھیک تھی ڳیا۔ ایندا جیت دا کمر ٻہوں ٹوٹا۔ اے تو ہے۔ ڄل، ڄلے تھی۔ ہک میں چاہنا، ہک توں چا۔ ٹھیک ہے۔ تاں ہݨ ویور انہاں کوں نیندے پئے ہوں بس گھر۔ تو ویڈیو اچھا لڳے تو سبسکرائب تو شیئر اور کمنٹ۔